جی ڈی اے اغواڑ شہریار مہر جو چوڻ آهي ته هو قومي ادارن مٿان ٿيل حملن جي مذمت ڪن ٿا. بينظير ڀٽو جي شهادت تي بي ڀڃ ڊاهه ٿي، پر ان جو فائدو ڪجهه ٻين ڌرين کي ٿيو. سنڌ اسيمبلي ٻاهران ميڊيا سان ڳالهائيندي شهريار مہر چيو ته جي ايچ ڪيو ٻين هنڌن تي حملا ڪرڻ ۽ باهيون ڏيڻ سٺو عمل ناهي، هو ان ڪريل عمل جي مذمت ڪن ٿا. هن چيو ته احتجاج ڪرڻ سڀني جو جمهوري حق آهي، پر احتجاج جي بهاني قومي ادارن ملڪيتن کي نقصان پهچائڻ افسوسناک عمل آهي. سندس چاہو تو سموری سیاسی پارٹین کے اپیل تھا کن تو ایک پلیٹ فارم تے گڈی ملک جی بہتری لائے سوچن گرجے. جی ڈی اغواڑ شہریار مہر چیو تو پی ٹی آئی جڑے قومی اسمبلی میں استعفیٰ ڈنوں تو ان ڈی کا جی ڈی اے تحریک انصاف کا الگ تھن جو فیصلو کیا ہو.